بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. الله قال حجت ابن الحسن صلوات الله على ابيه في اول ساعات في كل ساعات من ساعات الليل والنهار واليوم وحفظهم وقائدهم وناصر ودليل وعين حتى تسكنه أرض قدوان وتمتعه فيها طويلا. يا رب محمد و عجل فرجا لمحمد. اللهم صل على محمد وآل محمد صلوات. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، سب بولو حیدری، پر محمد والے محمد بلند تر سلوا. مقدوم ہمیں کب ہے تیری رقم پڑھو صلوات مولا دینا امت بلند اللہم صلی اللہ محمد وآل محمد. درود پڑھن گناہ معاف ہونن سارے صلوات پڑھو اللہم صلی اللہ محمد وآل محمد. آبادہ شاباش شاباش بسم اللہ. مقدور تیرے شریک کوئی نہیں، تیرے مثال کوئی نہیں، تنزیبال کوئی نہیں. تو عرض کرے مقدوم ہمیں کب ہے تیری
தெரி வசும் கக்கம் படு சல்வா மௌலாதினாம் திருந்தா தருத் படங்கள் குணா பாபன் சாரே பாத்துமா சொல்லே அலா முகம்மது வாலே முகம்மது ஆபாத் ரோ சலாமத் ரோஸ்மில்லா சபஸ் சபஸ் ابھی تو گھبراہٹ نہیں ہے حقا کہ خدا غن تو ہے لو قلم پڑھ دے رہا سلوات سچیاں دے نام تے بلند اللہم عبادت سستی کنجوسی نہیں ہونی چاہیے سارے سلوات پڑھو اللہم صلی اللہ محمد وآل محمد آباد رہو سلامت رہو بسم اللہ جی آباد رہو سلامت رہو تبھی تو گھبراہٹ نہیں کی بسم اللہ جی خیر ہو درود پاک پڑھو جی سارے قصیدہ ایک دو پڑھو ایسے جی پڑھو تھارے دلے جی چلو دل لے جی نما ایک قصیدہ ہی تو چھوی چک کے شروع کرو ایسے پہلی پہلی دفعہ جی امام حسین جان دے جی مولا امام حسین بادشاہ دا دربار ہاں جی گناہگار ہاں اپنے گھر سمجھ کے چلو بھائی پہلی دفعہ قصیدہ گھر وچ پڑھیندا ہے بندہ اسا گھر سمجھے نے تے جس لے میں نہ میرے نال پہلو پہلو رولا پا لینا چلو جن کو بے دل نے دل سے تراشا کبھی جن کو بے دل نے دل سے تراشا کبھی جن کو بے دل نے دل سے تراشا کبھی جن کو بے دل نے دل سے تراشا کبھی جن کو بے دل نے دل سے تراشا کبھی جن کو بے دل نے دل سے تراشا کبھی جن کو بے دل نے دل سے تراشا کبھی جن کو بے دل نے سمجھ آندی پئی اردو دا قصیدہ ہے جن کو سائیاں دی شان ہے بسم اللہ جن کو بے دل نے دل سے تراشا کبھی
توجہ فرما اپنی بات پہ آدھا. جن کو بے دل نے دل سے تراشا کبھی, جن کو بے دل نے دل سے تراشا کبھی, جن کو بے دل نے دل سے تراشا کبھی, جن کو بے دل نے دل سے تراشا کبھی, شہنشاہ زمین و زمن ہو گئے. جن کو بے دل نے دل سے تراشا کبھی, جن کو بے دل نے دل سے تراشا کبھی, شہنشاہ زمین و زمن ہو گئے. جن کو بے دل نے دل سے تراشا کبھی, جن کو بے دل نے دل سے تراشا کبھی, شہنشاہ زمین و زمن ہو گئے, شہنشاہ زمین و زمن ہو گئے. اپنی چاہت کو خالق نے پے کر دیے, اپنی چاہت کو خالق نے پے کر دیے, جب اکٹھے کیے پنج تن ہو گئے. مہربانی. اچھا ہوں لازمی جی حق بنتا ہے مولا دین کی دراز کرے. شوقا صاحب کو لے قصیدہ لکھا ہے جی, بسم اللہ جی. تے کار آنی دو ترے ویری پکائے بھی دل لے بھی گھر پڑ سوں. بہت پیارے شیر جی. جن مقام تے بیٹھے ہو توجہ فرماونی. جن کو بے دل نے دل سے تراشا کبھی, شہنشاہ زمینوں زمن, بولو بولو زمن ہو گئے. اپنے چاہت سے خالق نے پے کر دیے, جب اکٹھے کیے پنجتن ہو گئے. تارے بچے دین کون پنجتن پاک, کتنی عظمت دے مالک, کون ہے کائنات دا امیر مشکل کشا. جی جن مقام تے بیٹھے توجہ فرماونی ہے. تیرے اعمال جنت کی خاطر صحیح, تیرے اعمال جنت کی خاطر صحیح, تو نے جنت کے خالق سے پوچھا کبھی, تو نے جنت کے خالق سے پوچھا کبھی, اس علی کی عمارت کوئی کیا لکھے, اس علی کی عمارت کوئی کیا لکھے, جس کے بچے امیر عدن ہو گئے. بہت مہربانی. کون ان پنجتن پاک ٹھیک پڑھتے پے. اے نوح خان ہے جی میرے تو بعد. نوح خان نا جی, نوح خان ایک ایک نوح اچھی اچھی میں نے پکائے دیں. یہ میں نا سے ریل سیل کریں دیں, سیٹنگ کریں دیں. مولا حسین کا میں کار پکائے دیں, میں کہ پارٹی تھے بچے جیون جی. جن مقام تھے بچوں یہ شیر پڑھ دیں. پنجتن پاک اور خالق ان دا آپس رشتہ کے ہے. اللہ خالق ہے, علی بولو چا مخلوق ہے. اللہ رازق ہے, علی رزق اللہ دیت بناون والا علی ہے. تھارے بچے جیون جی جن مقام تے بیٹھے ہو توجہ فرما اپنے. میں پیادا دونوں ایک دوسرے کو ہی پہچان دے, چاہت بنے پھر ضرورت بنے, پل چاہت بنے پھر ضرورت بنے, پھر یہ ایک دوسرے کے سجن ہو گئے. شیر ڈھیر قیمتی داد تھوڑی گھٹ. چلو پہلی دفعہ بہت دھنیواد. بسم اللہ ٹھیک ہے جی. میرا اپنی غربت میری جگ کر دی زدیری تے اعتراض ہے کھول لیتی جی. بہت مہربانی. یہ جڑا شعر ہے نا میں جی اپنی محبت کو لوں. یہ لکھوا ہے بی بی عالیہ حسین دی جوڑی دی شان دے وچ, جناب آؤن محمد دی شان دے وچ. تھوڑے بچے جیون کربلا دے میدان پیر جی
شہزادہ آن محمد خیمے دے وچ انہاں دی کیڑی حالت آئی جلے باہر قبلہ کانجو صاحب دوویں بھرا گھوڑے تے ہسوار تھی کہ حملہ کرن لگن اس لے شہزادیاں دی کیڑی حالت توجہ فرماونی جی جن مقام دے بیٹھے میں پیدا ان کے رخ سے تھوڑے بچے جی بن سلامت رہو راضی بیٹھے جی چلو نو قصیدہ پڑھی جی جی مولا سلامت رکھ ایک سلوات پڑھو سائیں نشان یہ سائیں نشان قصیدہ پڑھے جی ہوں بی بی سینڈ سیدہ دی شان قصیدہ پڑھو امکان درا ویک گھریا کے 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 امکان درا ویک گھریا راضی بیٹھے بے امکان دے سر ہلاؤ چھا رازق گھر آ کے امکان کائن کے ناممکن کو ممکن بناونے والے کائنات دے مالک مختار امکان دے رازق گھر آ کے توجہ فرماونی جی جن مقام تے بیٹھا پیدا امکان دے رازق گھر آ کے امکان دے رازق کے گھر آ کے امکان دے رازق کے گھر آ کے امکان دے رازق کے گھر آ کے میں دی سین نہیں بھک لگ دی جنا ارشیاں کو او بھی لنگر لے کے چاندے بہت مہربانی توجہ ہے بابا کہیں ملے بی بی دے بوئے تے آکھڑ دن آدن مسکین ہے کہیں ملے آدن یتیم ہے تھارے بچے دین صرف یہ کچھ نہیں جو مجلے سے چاوڑ نال نکاح تروڑ دے ایو کچھ نہ سوچ آ تا سائی مولا دا ذکر سن تا سائی سوچ تا سائی دیکھ تا سائی ہن کون تھارے بچے دین جی جن غم تے بیٹھے شیر سنا میں پیادا سرا عشق دی جاٹی چڑھتا سائی احساس کی ساتھ پڑھتا سائی سرا عشق دی جاٹی چڑھتا تھے بچے جیون میں جلے آوا مرن جھیڑا لاؤن دے تکڑے نارے والے پاس بہت لے بسم اللہ جی شیر سنوں حلالیاں مالیاں دے بھائی جان تھوڑا نا سے جان جان علی جان علی جان مولا دی قسم ہے ایرا شیر پہ پڑھ دا یہ میرا پیکا شہر ہے یہ بھاویں بولن تھے بھاویں نہ بولن شیر ایرا کائنات دی قیمت ہے اس ساڑے سارے کچھ لفظ آ دین بھائی اسا کہیں کو کچھ نہ آ دے تے سا کو کوئی کچھ نہ آکھے پیر جی جس جس مقام تے بیٹھے ہو توجہ فرماونے میں پیادا سا کو روک نہ بھایا زمانے دا جڑ کھاتے ہنیا کہتے ہنیا
ہاتھ بلند کر کے بول حیدری بسم اللہ جی سلامت رہو بسم اللہ. اچھا مزہ آ لے مزہ آ لے مزہ آ لے مزہ آ لے بھائی جی جن نم جو ڈھٹ پیدا سا کو روک نہ بھایا گھر تو سا کو لنگر ملتا ادھر تو سا کو روک نہ بھایا گھر تو سا کو لنگر ملتا ادھر تو اے کہانو نہ زمانے دا اے کہانو نہ زمانے دا جڑے بڑی مہربانی کتنی عظمت دی مالک ہے سین سیدا مولا گواہ ہے بڑے بڑے مولا دے ذاکر سنے میں سارے بابے دے اللہ درجات بلند فرمائے انہیں بہو پوری زندگی پڑھے تے چنے ہوئے دا دارو الحمدللہ شیر میں بی بی پاک دے شان وچ سیداں دی ڈاڈی دے وچ شان دے وچ ایڈا سونا شیر سناونا ہے مولا حسین گواہ جتھے یاد اسی ہاں ٹھرے سی کتنی عظمت دی مالک ہے علی جان بی بی سیدہ سودی صاحبان تسیں دعا فرماونی بھائی جان کتنی عظمت دی مالک ہے بی بی سیدہ توجہ فرماونی میں پیا تھا جے دی پاک نبی تعظیم کرے جندا حق سر تسلیم کرے جے دی پاک نبی تعظ بول چھوڑو جندی پاک نبی تعظیم کرے جند حق حیدر تسلیم کرے قبلہ کانجو صاحب میری گل دی گواہی دی وے تائید کرے جتنے حسین دے دادار بیٹھے ہو جڑے ویلے وی سرکار رسالت ماں بیٹھے ہو نا حسن حسین دی اماں پاک سامنے آ کائنات دی رحمت اٹھی کھڑے ہوئے بی بی پاک ادب دا سر جھکا کیا کیا بابا شرم آندی ہے میں جلے آنیا تو سے اٹھی کھڑ دے اس لئے نبیان دے نبی دید سر تے شفقت ہاتھ پیر کے آکھا بیٹا میں نہیں اٹھ دا او عادت میں اٹھ دا جی جی میں گم تے بیٹھے ہو تو جفر میں میں پیادا جدی پاک نبی تعظیم کر جدا کا در تسلیم کر جدی پاک نبی تعظیم کر جدا کا در تسلیم کر جائے کو سکا پیوے مایا کھے جائے کو سکا بڑی مہربانی بسم اللہ جی مولا تھک بہو نے مزہ لے مزہ لے مزہ لے بھائی میں پیادا جندی پاک نبی تعظیم کرے جندا کا در تسلیم کرے جندی پاک نبی تعظیم کرے جندا کا در تسلیم کرے جے کو سکا پیوے مایا کھے جے کو سکا پیوے مایا کھے شرف بتول کٹھ دے جے کو بسم اللہ جی بڑی مہربانی بسم اللہ جی کون ان پنجتن پاک توجہ ہے میرا بابا مولا گواہ ہے پورے قصیدے دا نچوڑ شیر جرا میں ہن پڑھنا پتہ نہیں اس تے کتنی دعا فرمائی اپنے عقیدے مطابق جی جن مقام تے بیٹھے شیر سناونا کتنی عظمت ہے مالک ان ذکر دے حالت میں پیادا جڑے عرشاں دے آباد ویل جڑے ملکہ دے اس تاد ویل پوری طاقت نال بول ہاتھ بلند کر کے حیدری بہن بھی آپ پڑھ دیں درود پاک پڑھو سارے سب ایک جی دعا ہے
امام حسین بادشاہ دے پاک ممبر تھے جڑی بارہویں بادشاہ دی آمد دی دعائے حافظ محمد علی خان تو پہلے کوئی ذاکری نہ پڑھدا بڑی ذاکری پڑھی نہیں والی علی جان بھائی ایک حافظ محمد علی خان آئی جب مولا دے ممبر تھے اپنے امام دے آمد دی دعا شروع کی تھی اللہم کن ولی کل حجت ابن الحسن اپنے امام دے آمد دی دعا تو سہی ساہ ساہ نال منگی کرو امام آوے دکھاں دیاں پھوڑیاں مکھن سیداں دے ویڑے وسے آمین آکھو پیر جی دو رنگ حافظ محمد علی خان پڑھدا ہوندا ہے ایک اے عربی دے وچ دوسرا ایک سرک کی زبان دے وچ او امام دے آمد دی دعا ہے او سرک کی زبان والی پڑھو چا او اے خدا جلوہ دکھا چا توجہ ہے میرا بابا بھائی علی جاؤں نہیں چھبی چاکالے نہیں جتھا جتھا امام دے ازادار وستن ہر عبادت دعا منگنے مجلسہ رکھانیاں پھوڑیاں مکن ذکر دوارے ساوے سیدان دے ویڑے وستن میں چھبی چاکچ تو ہاری طرف ہوں اپنے بات پڑھنا لے دی طرف ہوں اپنی طرف ہوں سعودیہ نال انہاں دی طرفوں جنہ مرحومان دے اسحال سواب دے مجلے سے انہاں دی طرفوں جتھا جتھا یادار وستن انہاں دی طرفوں حسین دے ممبر دے کھڑ کے دعا منگ دا پیا دکھڑا اے خدا جلوہ دکھا چا بارمی سرکار دا بچے جیون پتر کو ہا کے خود پانچ سات منٹ ٹائم کیا ہے لالا پڑھو ڈہ منٹ پڑھ گئے ٹائم کوئی پابندی تو نہیں ٹائم قصیدے دیر پڑ گئے ڈو پڑ گئے اچھا ٹھیک ہے تھوڑی توجہ ہے بابا پتر کو ہا کے علی سجن مرا کے پوتر کو ہا کے سجن مرا کے بھرا دی محبت دے ور پا کے بھرا دی محبت دے زیور پا کے پیر جی ہاتھ پر سے گردن بنا کے چھوی چکلیوں پہ پلانے اٹھے دے سوار تھی کہ بھراؤ دی مقتل چوا گزری
उड़ती कड़ते बैठी जाते पुछत सजाते कनिया लाशा गैरत मरीज फरमाया माली भी सुना था कोई पुत्री कभी कभीरात मेहमानी शाला थोड़े बचड़े जीव बिस्मिल्लाह करा बिस्मिल्लाह करा अम्मा अम्मा सारे थोड़े लग दिन सारे थोड़े लग दिन ये जितने सुत्ते पहनना कोई पुत्री अल्लाह तेरे बाबे दे दर्जात बुलंद फरमावे बल्कि इम्तियाज दे अम्मा इतने रिश्तेदार सुत्ते पहन मैं देखो आजकल दे जमाने च ना जाकरी औखी है ये नाते के कुरान है मेरे सिर ते जड़ा शरीफ जाकर है ना उस वास्ते औखे जीवन जलसे मजलसी पढ़ना भाई मैं अली मेरी गल दी गवाही दे सी मैं को मौला दी कसम मैं कना हुसैन दे जिक्र बनावट नहीं की थी जे बिस्मिल्लाह अकल मेरे लग दिन हाँ तेरे रिश्तेदार सुत्ते पड़े अच्छा आदि सजाओत ए जो मैंने लग दिन वजड़े ए मैं कुछ शाम की दिवाने इड़े मैं शाम की दिवाने इना क्वाक ज्यादा नहीं थोड़ी जी देर बोला तेरे हो मैंने सवारियां ले उठ पावे ला दिया बन कर दिया रखा पुत्रा फिरावा पत्री जनाल पर जबरील द सवार तत्ती रहते सुता की वे भाई शाला तुहारे बचड़े जीवन जी बिस्मिल्लाह करा हाँ बिस्मिल्लाह करा लान दिया भाई जान तू जा कर लान दिया वन के दे दिया ने कपरे जिब्रील दा सवार किबला खान जी साहब दे दिया परे जिब्रील दा सवार पुत्र भेरा में भतरीजिया नाल तत्ती रेत ते साम की में पाए सोने लफसां ते रुन्ने करो इमाम पूछा है इमाम सज्जाद फरमाए मेरी फुफी आ दी है मैं रोनिया मेरे उठ बिलाओ हाय अक सारे पढ़े लिखे बैठे और बड़े बड़े अच्छे अच्छे पोस्टर दिन मेरे बिरा मेरे पितरे कुछ मेरे बुजुर्ग चाचे बैठे करा जिंदगी सुना उन्हें मकतूल दिया बहना बिरावा दी लाश ते रोवण दी इजाजत मंगी होवे तारे कदमा ते हाथ रोवो नहीं बोलो बोलो हुसैन नवाज दावे अक्सर बंदे अली जान अक्सर पुलिस है चिन थाने आते होंदे बंदा यो जे हादसे हो वेंदे बंदे कत्ल हो वेंदे तुसा कई दफा खाना लिटा हो सी मैयत पई होवे नाल इक मजदूर वैण करेंदी हुई मैयत तले पास आदी पई होवे वला शर्म तू परे हट वेदा ਮੈਂ ਸਦਕੇ ਵਜਾ ਸ਼ਬੀਰ ਦੀਆਂ ਭੈਣਾਂ ਤੂੰ ਜਿਹੜਾ ਫਿਰਾਵਾਂ ਦਾ ਕਾਤਲਾ ਦੁਆ ਦਿਆ ਇਜਾਜ਼ਤ ਦਿਓ ਇਹਨਾਂ ਦੀਆਂ ਲਾਸ਼ਾਂ ਦੇ ਰੋਗ ਨੂੰ ਬਿਸਮਿਲਾ ਜੀ ਬਿਸਮਿਲਾ ਜੀ ਬਿਸਮਿਲਾ ਇਮਾਮ ਫਰਮਾਏ ਜ਼ਾਕਰੀ ਦਾ ਮਕਸਦ ਹੱਥੇ ਪਵਣ ਨਹੀਂ ਆਉਂਦਾ ਜਿਣਕਾ ਦੇਵਣ ਨਹੀਂ ਆਉਂਦਾ मकसद है हर बंदा बंदे की गल समझे इमाम फरमाए गैरत दे मरीज फरमाए मेरी फुफी रोंदी है कमीने आदन कैदी साकुल टाइम कोई नहीं इतनी आय कर चा पर्दे चाहिए तेरे हक के दुआ कर के टुर वंजे भाई जान इमाम फरमाए मेरी फुफी रोंदी है कमीने आदन साकुल टाइम लफ्ज़े टाइम आए लफ से टाइम आए
اڑ دی کان دے تڑپڑ لا گئی آدھی سجاد اللہ واسطے نساج نہ پھیڑا دے بھرا کس وجہ لو کوئی ٹیم دیا مہتاج ہو دیا جڑا کلہ کا گٹھ ہے یہ میں نہ پھرا ہے یہ پتر میں حسین ہے یہ میں آلیا دا ویر ہے الحمدللہ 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 اپنی ذاکری تو ہٹ کے نا جڑے رنگ قصیدہ ہوں میں صاحب شروع کر دیتے لاسا لاندی آگ کے نا لہ پئی سارے پر ہکی ثقافت ہے ہکو کلچر ہے پچھو میاں آلی تو گھن کے سارا جتنا سرکستان ہے ہکا ثقافت ہکو کلچر ہکو جہ لباس ہکو جہ بولن دا لے جا پیر جی میں آکھے کھڑے اڑ تو لہ پئی مجلس دا مصائب دا مقصد ہوندا احساس دیواں مڑ ہے پیر جی احساس دیواں مڑ کھڑے اڑ تو لے پئی ایویں تے سمجھدار پتہ نہیں بندے کچھ امتحان وچ بیٹھے فائدن کھڑے اڑ تو لے پئی کیوں کیوں ملک جی تاتا جی بندہ علی جان ہیں سونے طریقے نال سمجھاونا چاہنا چن تو توجہ وچ بیٹھ بندہ مستور نہ ہوئے علی جان جی میں مرد ہوئے مستور نہ ہوئے بھائی جان مرد ہوئے بھائی جان بیمار نہ ہوئے مول صاحب تکڑا ہوئے صحت مند ہوئے اے اٹھ گھوڑے سارے تہارے علاقے جوندن پچھو میاں علی تو گھن کے توڑ سن تک یہ ساری تہارے کلچر ہے ثقافت اٹھی ہوندن گھوڑے ہوندن بندہ مستور نہ ہوئے مرد ہوئے بیمار نہ ہوئے شاہ جی کے ہوئے صحت مند ہوئے تکڑا ہوئے ہاتھ ہاتھ بدے نہ ہوئن پتہ نہیں کیڑی ذاکری سن سے ہاتھ بدے نہ ہوئن نیاز کترے کھلے ہوئن ہاتھ بدے نہ ہوئن کھلے ہوئن میں کوئی آلی دی قسم ہے بھاوے بندہ جدا سیت من مار دوے کھڑے اڑ تو آؤ کھلا دھے چھوی چک لو رو نہ رو تھلا اپنا نصیب میں سد گیا شبیر دیا بیڑا دو جنا دے ہاتھ ہی جان ایویں لتھیے جویں پاس بغیر بازواں دے لتھا ہن ہر بندہ رو پائے ہن ہر بندہ رو پائے ہن ہر بندہ رو پائے الحمدللہ کوشش کی تھی کرو پنن دی گناہ کبیرہ صاف ہونے لہ پئی میرے دیکھ ایک وقت چند ایک وقت میرے دیکھ بھائی جان نیاز حسین توجہ جڑا میرے دیدہ بیٹھے میری گل سننا بیٹھے مولا عباس دی قسم میں پوری زندگی کوئی بناوٹ نہیں کی تھی حسین دی ماں معاف نہ کرے میں کہا مولا دے ذکر بناوٹ کی تھی ایک گل دا جواب دیو سارے اندے قدمہ تے ہاتھ تھے تو اندے قدمہ تے میرا موہ ہے اس دی وجہ ہے جو تسا حسین دی اممہ کو ڈھیر پیار رہے ہوئے میں تو کوئی گل دا جواب دے پوچھ دا چاچا لاشان دی آت دے جو لتھی کھڑی ہے وات اٹھی پو ویا بیرا دو ٹور پو ویا حفیر جی بیرا دو ٹور پو ویا ٹور پائی ڈریکٹ علی جان بیرا دی لاش تھی آئی لاش بیرا دی لاش تھی نہیں ٹور دی آن دی آئی ٹور دی آن دی میں کماو کرائے ستوہ قدم چایا ایس اے نا تک اے قرآن نہ دکھ میرے سر دے میرا بابا پڑھ دا نہیں ستوہ قدم چاہے پھر آدھا سجا ہاتھ نظر آئے ہاتھ آئی جہنیاں انگلیاں جا رہے لا دیا مدینے اللہ حسین تو ہے میرا پھرا الحمدللہ اے ہوندے حقیقت دا گریہ محنت کی تھی الحمدللہ ہر بندہ روپا بسم اللہ اللہ تعالی بابے دے پیر درجات بلند فرماوے براد کول آئی اللہ گواہے کوئی لفظ اے جے پڑھے نہ بزرگا مولا گواہے ہاں چرینن میں نے بابا پڑھ دا ہوں دائی بھائی جان براد کول جی اللہ
الحمدللہ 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 بسم اللہ تعالی پتھران دے ڈھیر دے کولوں تہاڈی توجہ گھٹ لالا توجہ کرے نیاز حسین میں بابا پڑھدا ہوں نہیں برا دی لاش تے نہیں پتھران دے ڈھیر دے کولوں آ کھڑی ہے چلو ایک گل نیاز حسین دو تر پانچ منٹ میں ود پڑھدا پیا غازی دے واسطے معاف کرے حافظ محمد علی خان اپنے اے میرے بزرگاں دی برسی دی مجلس سے میرا حق ہے کہ میں اپنے بابا دے حصے دے دوسرے جملے پڑھا میرا بابا سمجھاون واسطے گل کریندا ہوندا ہے ہن تا ذاکر آدن جو سارے بارے پتہ گریجویشن ہوئے ذاکری شیطانہ نہیں ہوندا پیر جی ذاکری دا مطلب ہوندا ملنگ شاہ جی جو ہر بندہ ملک جی بندے دی گل سمجھے جتنے آئے بیٹھے جڑے پیچھے بیٹھے ہو ہر بندہ ذاکر دی گل سر ہلاو چاہ سمجھے حافظ محمد علی خان میرا بابا پڑھدا ہوندا ہی دور دی وسدی بہن ہوئے پتہ نہیں کیڑا بندہ سمجھ سی کتھوں دی بھائی جان کتھوں دی دور دی وسدی بہن ہوئے اچانک اچانک اطلاع ون ملے جو تیرا بھرا مر گئے اچانک یا نیام ہو جائے اطلاع ون ملے تیرا بھرا مر گئے جڑی سیانی ہوئے بہن بھرا دی موت سڑسی گھر دے جترے بھولوے دل بال سنبھالنے بھولوے دل ہاتھ دی رکھی شاہ نہیں لبدی جتا کھڑی ہوئے بنا لبا سماج پودیا میں ودا کیا دیو بالا نتی میں بھیڑا دی پھائی ہووے ادا دار تے رووے نہیں نہیں ہو سکدا اللہ گواہ ہے اللہ گواہ ہے بہت سارے سال ہو گئے ذکر دن نوکری کرن دے مولا گواہ ہے بالا دا ذکر کرن دے جڑے چٹیاں ڈھاڑی والے بیٹھے ہو ملک جی جڑے اکھی نال ڈٹھی بیٹھے ہو تکو حسین دی بھیڑ دا واسطہ ہے اوے بندے بول کے میری گل دی جواب گل دی گواہی دیوے جنا دور دی وسدی بھیڑ بھرا دی میت تے آ پہنچے بھیڑ کو پرکا چادر بھلا ہوندا ہے جنا دور دی وسدی بھیڑ بھرا دی میت تے پہنچے بھاوے جن لوگ جمال ایک میں دم اڈالا قدر راہ چھڑو غریب دی بھیڑ آ گئی ہے میں صدقہ منگا حسین دی بھیڑا تو سفر کوئی نہ بھیڑا اترایا ہے بھیڑا ماں کھولایا الحمدللہ الحمدللہ پتھران دے ڈھیر دے کھولوں آ کھڑی بسم اللہ پتھران دے ڈھیر دے کھولوں آ کھڑی نکی بھین دا لٹا دا دیا بھین لٹا اے کل لتھا دا ہی دھائیا میں ایک وقت میرا پوتر تھوڑا جا اچھا کر گریے تو بات بھائی بھائی معمولی جہاں بھی کر دو گلن شاہ جی جیڑا تُس آنکھوں میں وہ پڑھا دو گلن یا اولی الامر دی دیئے ہی پتھرہ کو حکم نہیں تھا میرے بھرا دلاش تو ہٹو چاچا ملک جی حکم نہیں تھا ہٹو یا علی دی دھی رودے تھا نال بھرا دلاش تو پتھر ہٹا ہے لاش برآمد ہوئی ہے گل چمکا دی بیٹھی ہے بول مدینے اللہ حسین تو ہے میں نہ بھرا تو بولن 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 حسین بولن فائدہ دینا کے بول اللہ گواہ ہے پہلے نہ کوئی آواز نہیں سنی آواز علی جان دینا کے بول بھائی جان توجہ آخر بول کوئی آواز نہیں جنا کوئی آواز نہیں سنی اویلے علی دی دی رتے ہتھا نال میں دم کر کے دیے نہ بولے دا میں چوکھا رہا ہے دیکھتا سی میں رسیا پاتی کھنیا میں شام ٹوری وینیا تھک پیو کوئی گل نہیں ایری لمبی ذاکری سن دے کوئی نہیں میں زیادہ پڑ گیا
اکھس بول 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 مدینے والا حسین تو ہے میرا بھرا تو ہے میرا بھرا تو ہے اللہ گواہ ہے نہ بولیندا میں چوکھرانا ہے چوکھرانا ہے میرے چاچا ہے میرے پیو تو وڈے حامد خان میرے سکا چاچا ہے میرے پیو تو وڈے حامد خان اللہ درجات بلند فرماوے چاچا ملازم حسین نال پہلو پہلو یار اونڈی لگی ملن او ایویں مجلس وچ بیٹھا ہے چاچا جویں اقبال ہونے بیٹھے نا ایویں بھائی اقبال ایویں بیٹھا ہے میں کہ ماں حسین فرمائے جو بھین تیرے حق بندا میں کلو کا اٹھا میرے پتر مار میرے مہمان مار میں کوئی نہیں رہا تیرے حق بننا میں کول کلو کی آئی ہو گیا میرا سکا چاچا میرے پیو نال سر نوند آئی علی پور پڑھتا ہے یار شاہ کولو بابے ہونے کٹھے جاڑے تے پڑھتا ہے جلال پور نگاڑے یہ مجھے تسا بیٹھے میں نا اٹھی کھڑا ہے اٹھی کھڑا ہے شاہ جی میرے پیو کول وڈا ہے بڑھڑا ہے میں کو دے میرا پتر جنہ امام حسین قاضی کلو کی آئی ہویا والا بی بی ضرور قاضی حسین جڑیا پھیڑا لٹیا منے انہاں نال پھرا نہیں رسدے کیا بات مولا گواہ بڑی میں دل نہ لے مولا گواہ پڑھن دا لطف ہی بڑا ہے محنت دا سلے ملے سائیں علی جون سارے چھینیاں دین سائیں سید مرحوم سائیں سید علی شاہ کم از کم 90 سال 95 سال پہلے دن لکھا نو آئے جڑا بھائی جان میں پڑھدا پیا برا دا گل چوم دی بیٹھی اج بیٹھے روس نہیں میں امر الہی اج پابند ہیں نہیں تو کلو کیا وہاں پھر آدھا گل چوم دی بیٹھیے رون دی بیٹھیے رو رو کیا دی بیٹھیے میں کوئی زانی جازت ٹھائے ہوندی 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 کچھ نہ کیوں بھائی مصر چین ہک بیا پڑھدا رونیے رونیے آواز حسین حسین بہت درد ہے شبیر دے گل چوا دی وڈا درد کیڑا ہی او میرے نے کھل چاچا میرے نے حسین دا واسطے بڑی محنت کی دی کچھ نہیں ہن گھر وال واسطے ایک منٹ حسین دا واسطے میرے نے کہ رونی رونی جڑا پھر آکھس کیڑا درد دی آکھس ایک درد دے جڑا میں کو قبر وچ نہ بھول سی حسین میں کو ایک درد دے جڑا میں کو قبر نہ بھول سی آواز یہ کیڑا دکھ ماتم کر کے بنا دی لاج دے لے کے دکھنی میں نے گھر دا در کا لٹ گن دے میں نے گھر دا در کا لٹ گن دے ایک پور کا چادر رہی ہوندی ایک پور کیوں نا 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 امیر بندہ ہوندے جڑا تھکڑ پہ ویندا ہے علامہ وزیر صاحب بندے دا کوئی آپڑا مر ونے نا علی جان چھی چھی بندے نپی ودے ہونن بندہ ماتم کرندا شاہ جی ٹکرا مرندا جڑا حسین دی مجلس وچ نہیں روندا شبیر دا کچھ نہیں لگدا تے کو بی بی پاک دا واسطے جیویں میں محنت کیتی ہے نا اوے سن بھرا کو جو ملی بھرا کو کہ کو ملی بول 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 ماں نادی علی پڑھ کے دودھ پلائی تک پیتے ماں دے دودھ دی قسمیں تے جندی مجلس سے چاہے بٹھے
इंदे बाबे दी कुर्सी लगनी है तेरे सिरांदी आले पासों बरोदे मैशर न बोलो मैं तेरे दामन गीर आसा तक हुसैन दवास्ते बोले होंठ हला के जवाब दे में भेरा खादम हुसैन आसवी दवैन पढ़दा पिया अगला हिक मिसरा बिस्मिल्लाह भेरा कुजो मिली भेरा कुजो मिली उत्था ना आयो सी जिता ओ सुत्ता पिए जेको 18 साल बुरके पाला सी इतनी हाय करना अल्लाह बंदा तेरी हाय सुने बरोदे मैशर तेरी हाय दा गवाह बने हाथ पास कर देना है अली अकबर दी लाश है खड़ी है रुनी है पुत्र दो रिटे पुत्र नाल जड़ी गल खड़ी करें दिया रो रो क्या दिखड़े हो मेरा पुत्र अकबर है जरा देख तो सही मेरा पुत्र अकबर है जरा देख तो सही ਤਾਰੇ ਬੱਚੇ ਜੀਵਨ ਹੌਸਲੇ ਨਾਲ ਸੁਣੇ ਨਿਆਜ਼ੇ ਹੁਸੈਨ ਸ਼ਾਹ ਜੀ ਇੱਕ ਮਿੰਟ ਹੌਸਲਾ ਕਰਾ ਮੈਂ ਸ਼ੇਰ ਸੁਣਾਵਾ ਮੌਲਾ ਦੇ ਨਾਦਰ ਬੈਠੋ ਭਾਈ ਜਾਨ ਆਲੀਆ ਸੈਣੇ ਚਾਚਾ ਆਲੀਆ ਸੈਣੇ ਇਸ ਤੋਂ ਬਾਅਦ ਕੌਣ ਬੀਬੀ ਜਨੀਆਂ ਧੀਆਂ ਨੂੰ ਆਈ ਜੰਦ ਕੰਨਾਂ ਚੂਤਾ ਦੀ ਰਾਤ ਜਾ ਰਹੀ ਹੈ ਮੈਂ ਸੁਣੇ ਸੈਣ ਅਕਬਰ ਦੇ ਕੋਲ ਆਈ ਹੱਥ ਚੁਮਾ ਨਹੀਂ ਮੂੰਹ ਚੁਮਾ ਨਹੀਂ ਖੜੀ ਜਾ ਤੇ ਬੋ ਸਰਿੰਦਾ ਹਾਂ ਭਾਈ ਮਾ ਚਾਹੇ ਕਿ ਹਮਾਰ